السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیز دوست، آداب عرض ہے اور آپ سب کا دل خير مقدم میں اور آپ کا سواگت ہے۔ أنا عبد الحميد سعد. إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناها باللغة الأردية والهندية ونأخذ أمثلة بسيطة عليها. تعبير النهاردة بمعنى يستغرق وقتا طويلا. يستغرق وقتا طويلا أو يتأخر. ازاي نقولها باللغة الأردية والهندية؟ چلے میرے ساتھ. يستغرق وقتا طويلا أو يتأخر باللغة الأردية والهندية بہت دیر لگانا. بہت دیر لگانا. أنت تستغرق وقتا طويلا في الرد. أنت تستغرق وقتا طويلا في الرد. تم جواب دینے میں بہت دیر لگاتے ہو. تم جواب دینے میں بہت دیر لگاتے ہو. لقد تأخرت كثيرا في المجيء اليوم. لقد تأخرت كثيرا في المجيء اليوم. تم نے آج آنے میں بہت دیر لگا دی. تم نے آج آنے میں بہت دیر لگا دی. يستغرق وقتا طويلا في إنجاز العمل. يستغرق وقتا طويلا في إنجاز العمل. وہ کام کرنے میں بہت دیر لگاتا ہے. وہ کام کرنے میں بہت دیر لگاتا ہے. الفتيات يستغرقن وقتا طويلا في الاستعداد. الفتيات يستغرقن وقتا طويلا في الاستعداد. لڑکیاں تیار ہونے میں بہت دیر لگاتی ہے. لڑکیاں تیار ہونے میں بہت دیر لگاتی ہیں. استغرق الأمر مني وقتا طويلا لإنهاء هذه المهمة. استغرق الأمر مني وقتا طويلا لإنهاء هذه المهمة. مجھے یہ کام ختم کرنے میں بہت دیر لگ گئی. مجھے یہ کام ختم کرنے میں بہت دیر لگ گئی.